جوش ۽ جذبي سان وک اڳتي وڌائيندا هلون. جوش ۽ جذبي سان وک اڳتي وڌائيندا هلو، راهه ۾ ڪنڊا اچن تن کي هٽائيندا هلو. مرڪ ايندي آ چپن تي خاص ڪنهن ماحول ۾. مرڪ ايندي آ چپن تي خاص ڪنهن ماحول ۾. غم حياتيء سان سدائين لاء مٽائيندا هلو. غم حياتيء مان سدا لاء مٽائيندا هلو. ته ان سان گڏ ئي مان مشاعري جي سنچالڪا چالو ٿي ڪيان پر ان کان پهريان مان هري سر کي چوندم جيئن انهن چيو ڪي ٻه سٽون مان ڳالهائيندم. پيار سڪ محبت وڍڻ ۾ آ مزو پنهنجو الڳ. پيار سڪ محبت ونڊڻ ۾ آ مزو پنهنجو الڳ. پاڻ ۾ هڪ ٿي رهڻ ۾ آ مزو پنهنجو الڳ. ڪير آ جنهن کي زماني ۾ نه ڪوئي غم هجي. ڪير آ جنهن کي زماني ۾ نه ڪوئي غم هجي. مسڪرائي پر جيئڻ ۾ آ مزو پنهنجو الڳ. پيار سڪ محبت ونڊڻ ۾ آ مزو پنهنجو الڳ. هاڻي ٿورو ڪميڊي ٽائيپ. رسي ئي نتيجي ته پرچايان ڪنهن کي. رسي ئي نتيجي ته پرچايان ڪنهن کي. چڙي ئي نتيجي ته سرچايان ڪنهن کي. رسي ئي نتيجي ته پرچايان ڪنهن کي، چڙي ئي نتيجي ته سرچايان ڪنهن کي، رهي ساڻ مون سان کلي مرڪي ٻين سان، رهي ساڻ مون سان کلي مرڪي ٻين سان، مڙي ئي نتيجي ته سمجهايان ڪنهن کي. متاثر مگر مان سندس سادگيء کان، متاثر مگر مان سندس سادگيء کان. ويئي آ وڻي جي ته ورجايان ڪنهن کي. متاثر مگر مان سندس سادگيء کان. ويئي آ وڻي جي ته ورجايان ڪنهن کي. هڪڙو ٻيون چار سٽون رچنائن جون آهن. حسينن سان نظرون ملائي جو ويٺس. ٿي مدهوش دل کي ڀلائي مان ويٺس. ادائن ۾ تن جي ويس اهڙو الجهي پيئڻ ۽ پيارڻ ويو آهيان ڀلجي. نه وسرن نگاهون نه ڀلجن ادائون بهلجي نه ٿي هاڻي ڪيسا طبيعت. هينئر مئي جي مون کي پوء ڪهڙي ضرورت؟ هينئر مئي جي مون کي پوء ڪهڙي ضرورت؟ پنهنجي دل کي هاڻي پلي ئي ڇڏيو آ. هٿن کي ڇهڻ کان جهلي ئي ڇڏيو آ. چڙهي عشق جي آهي اهڙي خماري، ڦڪي ٿي وئي مئي جي مستي آ ساري. نه ڀلجن نگاهون نه وسرن ادائون، بهلجي نه ٿي هاڻي ڪنهن سان طبيعت. هينئر مئي جي مون کي پوء ڪهڙي ضرورت؟ شرم ڀي ڪن شرارت ڀي. شرم ڀي ڪن شرارت ڀي، رسن ڀي پاڻ پرچن ڀي. غضب ڪن ٿا هري دل جا ستل جذبا جاڳائن ٿا، نهاري ناز سان سهڻا نشو ناحق وڌائن ٿا. سو هاڻي ان ريت هري سر جي انهن ڪجهه سٽن کان پوء ان وهندڙ گنگا کان پوء اچ ڏسون ته دادي مايا راهي اسان کي ڪهڙي نديء ڪهڙي گنگا جو سير ڪرائين ٿا. شاهه سچل سامي پنهنجون ڀنل اکڙيون کنيون. شاهه سچل ساميء پنهنجون ڀنل اکڙيون کنيون. حيرت وچان ڏڪي پڇيم. حيرت وچان ڏڪي پڇيم، پڇيائون، توهان ڀومي ورهائي. شاهه سچل ساميء ڀنل اکڙيون کنيون ۽ حيرت وچان پڇيو، توهان ڀومي ورهائي، هڪڙا رهيا ٻيا هليا. توهان ڀومي ورهائي، هڪڙا رهيا ٻيا هليا. مجبوري هئي، وس نه هليو. ٻولي ورهائي، هڪ ۾ اردو فارسي ۽ ٻئي ۾ هندي سنسڪرت. عجب لڳندو توهان کي ته اتي جي جيڪي سنڌي ڪتاب آهن اسان کي پڙهڻ ۾ تڪليف ٿيندي آهي. ايترا ان ۾ اردو ۽ فارسيء جا اکر آهن جو مون کي ته لڳندو آهي سنڌي آهي ئي ڪانه. ۽ ڊڪشنري کڻي جي ويهه ته پوء باقي پڙهڻ مان مزو ڪهڙو. ساڳيء طرح هنن کي اسان جي سنڌي سمجهه ۾ نه ايندي آهي، ڇو جو ان ۾ اردو ۽ اهو سنسڪرت ۽ هنديء جا اکر تمام گهڻا آهن. پوء اهي رڪويسٽ ڪندا آهن، ڪڏهن ڪڏهن فون ڪري پڇندا آهن، ڀئي هن اکر جو مطلب ڇا آهي؟ يا وري پوء اسان کي هيٺ فوٽ نوٽ ۾ ان اکر جي معنيٰ هندي اکر جي معنيٰ ڏيڻي پوندي آهي سنڌيء ۾. ٻولي ورهائي هڪ ۾ اردو سنڌي، اردو فارسي ۽ ٻئي ۾ هندي سنسڪرت. حالتون هيون، مجبوري هئي. هڪ لپي ئي ته باقي پنهنجي بچيل هئي. هڪ لپي ئي ته باقي پنهنجي بچيل هئي. قسمت ان کي به ورهايو آ. قسمت ان کي به ورهايو آ. وڙهو ٿا پاڻ ۾. مان منهنجي لپي، تون تنهنجي لپي. هيء هندو لپي، هوء مسلمان لپي. ٻڌايو ته سهي، آخر چاهيو ڇا ٿا؟ من توهان جي ۾ ڇاهي؟ ڪجهه ته سوچيو، ڪجهه ته سمجهو. شاهه صاحب جي توهان پهرين غزل ٻڌائي، پهرين ڪويتا ٻڌائي آزاد، جنهن ۾ ٻوليء کي ۽ ڀوميء کي ورهايو ويو هيو ته ان تي چوندس ته سڪون جيترو مليو انسان ٿيڻ ۾ نه مليو زندگيء ۾ هندو يا مسلمان ٿيڻ ۾. سڪون جيترو مليو انسان ٿيڻ ۾ نه مليو زندگيء ۾ هندو يا مسلمان ٿيڻ ۾. ٽٽل دلين کي جوڙي ڏس تون به ڪڏهن. آهي نيڪي اها مختصر پر ڪنهن حج ۽ تيرٿ کان گهٽ نه آهي. گنگا جل ۽ آب زمزم کي ملائي ڏس کڻي. انسان کي وري هڪ دفعو انسانيت جو پاٺ پڙهائي ڏس کڻي. وري هڪ دفعو انسانيت جو پاٺ پڙهائي ڏس کڻي. ته هاڻي مان ونتي ڪندس شوڀا لالچنداني کي ته اچي ڪري پنهنجي غزل يا ڪويتا پڙهن. جيئن ته اڄ سنڌيت جو ئي ڏينهن آهي، سنڌي ٻولي جي باري ۾ آهي ته مان پنهنجا جذبات توهان کي ٻڌايان ٿي. سنڌيت، آخر 72 سالن ۾ سنڌيت هند ۾ رهي بيمار ٿي پئي هئي. رهي نه هن جي سهڻي صورت جيئڻ کان بيزار ٿي پئي. ڀٽڪي خانه بدوشن وانگر. آخر 72 سالن ۾ سنڌيت هند ۾ رهي بيمار ٿي پيئي. رهي نه هن جي سهڻي صورت جيئڻ کان بيزار ٿي پيئي. ڀٽڪي خانه بدوش وانگر پر گهر پنهنجو ڳولي نه سگهي. ڀٽڪي خانه بدوش وانگر پر گهر پنهنجو ڳولي نه سگهي، ٿڪجي هوء بيهوش ٿي ويئي. ٿڪجي هوء بيهوش ٿي ويئي، رلي رلي بيحال جڏهن ٿي. جڏهن پٽن پوٽن کي سڌ پيئي، ساهت قلم کنيو سگهو ئي. پهل ڪئي سنگيت سرن جي، محفل ۾ شرڪت شاعر ڪئي. ناٽڪ، نرتيه، رنگ مرچ سجايو، ساڌن سنتن کان دعا ڪرائي، واپارين وسان ڪين گهٽايو، وندن به ويدن به دوا درمل ڪئي، پر لاهي نه سگهيو ڪوئي بيماري. پر لاهي نه سگهيو ڪوئي بيماري، سڀ حيلا وسيلا پيا ٿڪجي، هاڻي ارٿيء جي ٿي تياري. هاڻي ارٿيء جي ٿي تياري، جو رهي اميد نه بچڻ جي. ڪفن آندو عربي لپيء وارن. پوٽن پوٽين پاتي پاکر ديوناگريء جي. پوء شروع ٿيا سنڌيت زنده باد جا نعرا. ڪجهه هلچل پيدا ٿي ارٿيء ۾. سجاڳ سنڌيت ٿي بيهوشيء مان. سڀني سنڌين کي للڪار ڪئي. سجاڳ سنڌيت ٿي بيهوشيء مان. سڀني سنڌين کي للڪار ڪئي. مان نه ڪڏهن مرڻ واري آهيان، مان آهيان آتما سنڌين جي. مان نه ڪڏهن مرڻ واري آهيان، مان آهيان آتما سنڌين جي، اگر مون کي خوش ڏسڻ چاهيو ٿا. اگر مون کي خوش ڏسڻ چاهيو ٿا ته ڪين وساريو ٻولي پنهنجي، بيشڪ موتين جا داڻا آهيو پر رهو ايڪتا سوتر ۾ ٻڌجي. بيشڪ موتين جا داڻا آهيو پر رهو ايڪتا سوتر ۾ ٻڌجي. منهنجي رچنا آهي راهه ۽ چاهه. چاهي ٿو هر انسان. سک شانتي ملي. چاهي ٿو هر انسان سک شانتي ملي، ڏسي نه ٿو ته راهه هو ڪهڙي ٿو هلي. ڌن مال لاء پيو ٿو هرڪو هڻڻ ڪري. ڌن مال لاء پيو ٿو هرڪو هڻڻ ڪري، صحت ۽ ڌيرج جو نه ٿو ڪو ڌيان ڌري. پيار سان ملندو پيار ائين هرڪو چوي. ڪروڌ ۽ جوش جي راهه پر ڪو ورلي ڇڏي. جيڪو پوکبو، ڦل به ان جو ساڳيو اچي. جيڪو پوکبو، ڦل به ان جو ساڳيو اچي. اڪ پوکي انسان ٿو انب جي چاهه رکي. بناوٽي اصولن سان نه ڪڏهن سچائي لڪي. بناوٽي اصولن سان نه ڪڏهن سچائي لڪي. ڪاغذ جي گلن مان نه ڪڏهن خوشبو ملي. موهن عجب آ، موهن عجب آ، انسان چاهه هڪ ته راهه ٻي ٿو هلي. ڪري سنگ شيطان جو، چوي مون کي رب ملي. نظم پيش آهي. اچو ته انسان جو انسان سان ناتو نڀايون. اچو ته انسان جو انسان سان ناتو نڀايون، وڌائي هٿ مدد جو، وڌائي هٿ مدد جو، ڪن لبن تي مرڪ آڻيون. وڌائي هٿ لبن جو، ڪن وڌائي هٿ مدد جو، ڪن لبن تي مرڪ آڻيون. آهي چاهه هر ڪنهن کي، آهي چاهه هر ڪنهن کي، ناڻي رتبي ۾ وڌڻ جي. ناڻي ۽ رتبي ۾ وڌڻ جي وڌو نه کجور جيان، وڌو نه کجور جيان، انب جي وڻ جيان ڇانو ورهايون، اچو ته انسان جو انسان سان ناتو نڀايون. نه رهنداسين دائما هت، نه رهنداسين دائما هت، آ ڪجهه ڏينهن جو سفر. آ ڪجهه ڏينهن جو سفر، رکي نفاق پاسيرو، رکي نفاق پاسيرو، اچو ته محبت ورهايون، اچو ته محبت لٽايون، اچو ته انسان جو انسان سان ناتو نڀايون. دک ڪڏهن ته سک ڪڏهن، دک ڪڏهن ته سک ڪڏهن، رات بعد سويرو آ اڻٽر، رات بعد سويرو آ اڻٽر، سوچي اهو وساري غم، سوچي اهو وساري غم، ڇو نه مستيء ۾ گاريون، اچو ته انسان جو انسان سان ناتو نڀايون. ڇو ٿي آ زندگي مصروف ايتري جو هر ڪو پيو چئي ته وقت ڪونهي. ڇو ٿي آ زندگي مصروف ايتري جو هر ڪو پيو چوي ته وقت ڪونهي. هر هنڌ هر ڪو آ رڌل ڪنهن کي به ڪنهن لاء وقت ڪونهي. ڇو ٿي آ زندگي مصروف ايتري جو هر ڪو پيو چئي ته وقت ڪونهي. انسان پيو آ پئسي پٺيان. انسان پيو آ پئسي پٺيان پر پئسو خرچڻ جو به کيس وقت ڪونهي. جي گهر ۾ آهن خوشيون ۽ شادمانا، جي گهر ۾ آهن خوشيون ۽ شادمانا ته کلڻ لاء به ڪنهن کي وقت ڪونهي. ڇو ٿي آ زندگي مصروف ايتري جو هر ڪو پيو چئي ته وقت ڪونهي. هر ڪو آهي ٿڪل ۽ ٽٽل، هر ڪو آهي ٿڪل ۽ ٽٽل پر ننڊ ڪرڻ جي لاء به ڪنهن کي وقت ڪونهي. جنهن روٽيء لاء ڪيون ٿا هاء هاء، جنهن روٽيء لاء ڪيون ٿا هاء هاء ان روٽيء کي کائڻ لاء به ڪنهن کي وقت ڪونهي. ڇو ٿي آ زندگي مصروف ايتري جو هر ڪو پيو چئي ته وقت ڪونهي. هياسين ننڍڙا ۽ نادان جڏهن، هياسين ننڍڙا ۽ نادان جڏهن ته ٻيو ڪجهه ڪونه هو فقط وقت ئي وقت هيو. هاڻي ته پنهنجن سان ملڻ جو به ڪنهن کي وقت ڪونهي. ڇو ٿي آ زندگي مصروف ايتري جو هر ڪو پيو چئي ته وقت ڪونهي. هاڻي ته ماء کي ٻار لاء ته وري ٻار کي ماء لاء به وقت ڪونهي. هر هڪ رسم نڀايون ٿا مجبوريء ۾. هر هڪ رسم نڀايون ٿا مجبوريء ۾. نه هوليء ۾ رنگن سان کيڏڻ جو آ وقت ڪنهن کي، نه ئي وري ڏياري گڏ پوڄڻ جو وقت آ ڪنهن کي. نه هوليء ۾ رنگن سان کيڏڻ جو وقت آ ڪنهن کي، نه ئي وري ڏياري گڏ پوڄڻ جو وقت آ ڪنهن کي. هيا اهي به ڏينهن، جڏهن هوندي هئي مهمانن لاء سڪ. هيا اهي به ڏينهن، جڏهن هوندي هئي مهمانن لاء سڪ. هاڻي ته مهمانن کي چانهه پيئارڻ جو به ڪنهن کي وقت ڪونهي. ڇو ٿي آ زندگي مصروف ايتري جو هر ڪو پيو چئي ته وقت ڪونهي. شايد آ وقت جي، اهو ڌيان سان ٻڌجو، شايد آ وقت جي، شايد وقت جي قدر شناسيء ۾. هر ڪوئي چئيندو آ ته هي وقت هلي نه وڃي، هلي نه وڃي، ان ڪري اسان امپارٽنٽ ڳالهيون وساريندا آهيون، جيڪي ضروري ڪرڻيون هونديون آهن. شايد وقت جي قدر شناسيء ۾ ٿي ويا آهيون ايترا مجبور. او ڪومل! شايد وقت جي قدر شناسيء ۾ ٿي ويا آهيون ايترا مجبور، جو اڄ وقت کي صحيح سمجهڻ جو به ڪنهن کي وقت ڪونهي. ڇو ٿي آ زندگي مصروف ايتري جو هر ڪوئي پيو چوي ته وقت ڪونهي، وقت ڪونهي، وقت ڪونهي. درد دل دل ۾ لڪائي ڀي جيئڻ ايندو اٿم. درد دل دل ۾ لڪائي ڀي جيئڻ ايندو اٿم. غم ڀلائي سڀن سان مرڪي ملڻ ايندو اٿم. غم ڀلائي سڀن سان مرڪي ملڻ ايندو اٿم. زندگيء جي راهه ڀل مون لئه ڪٺن آهي ذرا. زندگيء جي راهه ڀل مون لئه ڪٺن آهي ذرا. پيچرن مان پر سڻائيء سان هلڻ ايندو اٿم. پيچرن مان پر سڻائيء سان هلڻ ايندو اٿم. پانڌ پنهنجو آ گلن کان ئي سدا خالي رهيو. پانڌ پنهنجو آ گلن کان ئي سدا خالي رهيو. پر ڪنڊن وچ ئي جهلي دل کي وڌڻ ايندو اٿم. پر ڪنڊن وچ ئي جهلي دل کي وڌڻ ايندو اٿم. دوستي مون سان نه ڪنهن جي ۽ نه ئي ڪنهن سان لڳا. دوستي مون سان نه ڪنهن جي ۽ نه ئي ڪنهن سان لڳا. پنهنجي خيالن ۾ اڪيلو ئي رهڻ ايندو اٿم. پنهنجي خيالن ۾ اڪيلو ئي رهڻ ايندو اٿم. همسفر منهنجو نه ڪوئي فڪر ان جو آ نه ڪو. همسفر منهنجو نه ڪوئي فڪر ان جو آ نه ڪو. زندگيء جو هي سفر تنها ڪٽڻ ايندو اٿم. زندگيء جو هي سفر تنها ڪٽڻ ايندو اٿم. مشڪلاتون هر قدم تي ٿيون حياتيء ۾ اچن. مشڪلاتون هر قدم تي ٿيون حياتيء ۾ اچن. حوصلو ڌاري سڀن سان منهن ڏيڻ ايندو اٿم. حوصلو ڌاري سڀن سان منهن ڏيڻ ايندو اٿم. ڪشتي جيون جي ڀلي منجهڌار ۾ منهنجي رهي. ڪشتي جيون جي ڀلي منجهڌار ۾ منهنجي رهي. چيري لهرن کي ڪناري ڏانهن وڌڻ ايندو اٿم. چيري لهرن کي ڪناري ڏانهن وڌڻ ايندو اٿم. جي انڌيري رات جو سايو نيتا غالب پيو. جي انڌيري رات جو سايو نيتا غالب پيو. سوجهرو آشا جي ديپڪ سان ڪرڻ ايندو اٿم. سوجهرو آشا جي ديپڪ سان ڪرڻ ايندو اٿم. رت ملڻ جي آئي، موسم ۾ مستي ڇائي. رت ملڻ جي آئي، موسم ۾ مستي ڇائي. وڻ ٽڻ سڀ ساوا ٿيا، وڻ ٽڻ سڀ ساوا ٿيا، کيتن ۾ هريالي لهرائي. وڻ ٽڻ سڀ ساوا ٿيا، کيتن ۾ هريالي لهرائي. باغن ۾ بهار آئي، باغن ۾ بهار آئي، چوڌاري آ خشبو ڦهلائي. باغن ۾ بهار آئي، چوڌاري آ خشبو ڦهلائي. ڀونرن به گلن مٿان ڀون ڀون جي گونج لڳائي. ڀونرن به گلن مٿان ڀون ڀون جي گونج لڳائي. ڪوئل به ڪوڪ ٻڌائي. ڪوئل به ڪوڪ ٻڌائي، مور پڻ نچي موج وٺائي. هن سهاني وقت ۾ دلبر جي ياد آئي. هن سهاني وقت ۾ دلبر جي ياد ستائي. من ۾ اٿيا امنگ، من ۾ اٿيا امنگ، دل به ڏني انگڙائي. من ۾ اٿيا امنگ، دل به ڏني انگڙائي. ملڻ لاء محبوب جي بدن ۾ لرزش آئي. پر نه مليو دل جو دلبر، پر نه مليو دل جو دهبر، دلبر، من ۾ اداسي ڀر آئي. پر نه مليو دل جو رهبر، دلبر، من ۾ اداسي ڀر آئي. نيٺ ته دلبر ملندو، نيٺ ته دلبر ملندو، هو ته ڪي آس اهائي. نيٺ ته دلبر ملندو، هو ته ڪي آس اهائي. ڌنيواد. تون سهڻي مان سانورو. تون سهڻي مان سانورو، تون سياڻي مان بانورو. تون سهڻي مان سانورو، تون سياڻي مان بانورو، اچ ويهه ته ڳالهه ڪريون، سنڌي ٻوليء تي ويچار ڪريون. اچ ويهه ته ڳالهه ڪريون، سنڌي ٻوليء تي ويچار ڪريون، ڀاشا جو هر هنڌ پرچار ڪريون. هر ڪو سنڌي هڻندو سنڌيء ۾ نعرو، تون سهڻي مان سانورو، تون سياڻي مان بانورو. ڳالهيون ڪري ڳالهين سان ٿي ڳالهه بڻي. ڳالهيون ڪري ڳالهين سان ٿي ڳالهه وڻي، مڃيون ٿا هڪ ٻئي جي تڏهن ٿي ڳالهه وڻي. ڳالهيون ڪري ڳالهين سان ٿي ڳالهه وڻي، مڃيون ٿا هڪ ٻئي جي تڏهن ٿي ڳالهه وڻي. مٺڙا گهر ته گهرين، ڏي وٺ جو کيل آ سارو، تون سهڻي مان سانورو، تون سياڻي مان بانورو. اچ ته رنگن سان راند رچايون. اچ ته رنگن سان راند رچايون، ڳاڙها پيلا ساوا گلابي. رنگ هڻي هڪ ٻئي جي دل وندرايون، مسڪرائي ڪريون محبتي ماحول سارو، تون سهڻي مان سانورو، مان تون سياڻي مان بانورو. شل هر ڪو هت مٺو ڳالهائي، شل هر ڪو هت مٺو ڳالهائي، لفظن سان ڪنهن کي ڪين رنجائي. شل هر ڪو هت مٺو ڳالهائي، لفظن سان ڪنهن کي ڪين رنجائي، رسي وڃي ڪو ته دل سان پرچائي. رسي وڃي ڪو ته دل سان پرچائي، ٻولي ٿي زبان، ڪڏهن کٽو ڪڏهن کارو، هيء سهڻي مان سانورو، هيء سياڻي مان بانورو.